ناظرين ڀٽ شاهه ۾ زهريلو گدرو واپرائڻ سبب پنج ٻار بيهوش ٿي ويا جن مان هڪ نينگر فوت ٿي ويو. رپورٽر غلام فاروق شاهه موجب ڀٽ شاهه ۾ زهريلو گدرو واپرائڻ سبب پنج ٻار بيهوش ٿي ويا جنهن کي ڀٽ شاهه رورل هيلٿ سينٽر آندو ويو اسپتال ۾ ڊاڪٽر نه هجڻ ڪري حيدرآباد سول اسپتال منتقل ڪيا ويا جتي هڪ نينگر فوت ٿي ويو. وارثن نينگر جو لاش Bhit Shah rural health centre آڏو رکي احتجاجي مظاهرو ڪيو ان موقعي تي مظاهرين چيو ته اسان جو ڇهه ورهين جو نينگر سهيل احمد بليدي زهريلو گدرو واپرائڻ سبب بيهوش ٿي ويو آهي جنهن کي ڀٽ شاهه اسپتال آندو ويو پر اسپتال ۾ ڊاڪٽر نه هجڻ ڪري ڪافي ٽائيم انتظار ڪرڻ بعد حيدرآباد سول اسپتال منتقل ڪيو جتي نينگر فوت ٿي ويو. هنن چيو ته ڀٽشاهه ۾ ڊاڪٽرن جي غفلت نااهلي جي ڪري معصوم ٻار فوت ٿي ويو آهي، نينگر جي وارثن مطالبو ڪيو ته اسپتال عملي خلاف ڪارروائي ڪري انصاف ڪيو وڃي. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers की वसी रेंज जो आपके घर को बनाए आपके ख्वाबों की तरह खूबसूरत। बेहतरीन क्वालिटी के वॉलपेपर्स और सीलिंग्स बेनज़ीर कलर्स और डिजाइन्स में दस्तयाब हैं। हैदराबाद, लतीफ़ाबाद, कासमाबाद, जामशोरो, मीरपुर खास के साथ सिंध के मुख्तलिफ शहरों में सर्विस मौजूद है। हर किस्म के 3D wallpapers और सीलिंग्स लगवाने के लिए अभी राब्ता करें। Contact Ranjan Ali Soomro, WhatsApp 033370786, 033370251 6, Talib Hussain 03171310960.